قد عظمت فللأمجاد بانيها، ومن يسعى إلى العليا يهاب. تو منی عزیز، ہما مردم کہ صحت مند انت، چیا روچگ نہ؟ منا میدہ ایں۔ تو چیا روچگ نہ؟ منی سر درد کا، من بیمار ہوں۔ سمجھتے نا؟ باقی دنیا ءِ ہر کار برابر انت، ہر چیز ٹیٹ انت۔ زی یک فوٹو یکے کشتگا، راہ داتگا، یقین بکن، یک پیریں کماشی لٹے چو یک دست چیرا، دومی پاد نیست، ترابی وانگا، انچینے پشتا جو بالکل سلو سلو ترابی وانی۔ انچو آ ترابی بھی وانگا انت، انچو مزہ سرا گشینان روگا انت۔ مئے صحت مند کول بلوچانی ہٹا کٹا برابریں مردم، ہمودا کہ تیزتر بوانی آ بھی الم تر کیف۔ بعض جاگہ مخلوق قرآن بھی وانا، بلے فرمائش کنا مولوی صاحب حفظ والا بہ بند۔ مولوی صاحب ہما حافظ آر گوشاں، الحافظ کالجاہل، عالم مولوی کدی بھی چون نہ کن۔ ہمیں حافظ جو ایشاں علم نہ ونتا، صرف قرآن حفظ کتا، ایشانی مثال الحافظ کالجاہل۔ ہاں، ہما حافظ جو دین وانی آر نہ وشگا ہوں، صرف قرآن حفظ کتا۔ اینو چونے اللہ اکبر تو سمجھے، باقی تو ہچ مہ سمجھ۔ یک روچی یکیا مطلب اشیں کہ گپ جا، گوشی کہ ما و نرسینگو، ما تنگہ تک سجدہ نہ ہوا، سجدہ چی پاد اتکا۔ من تیار تا سلام چکر، مقصد مولوی صاحب اے چی کاری؟ سمجھتے نا؟ ہما حافظ بوتا، بلے گوشی مقصد مولوی صاحب اے چون کاری؟ گوشتے ما و نزانی چون بکی، سلو وانی، گوشی ہودا تیزیں تو سلو وانے، ما دگہ جاگہ، بلے دگہ جاگہ روان۔ باز فکر ہمیشی کہ منا بلی پتر دین۔ پہ پتر واسطہ ای تو قرآن انچو محنت کتا ہمیں واسطہ۔ ای اللہ قرآن آرا انچو مذاق بنانے تو۔ ای خدا قرآن ہمیں روچانی واسطہ۔ بس اللہ اکبر تو اشکو بس، یعنی تو پد دگہ ہیچ نہ سمجھے اور پد اللہ اکبر۔ ای عجیب۔ یعنی قرآن ءِ گوما مذاق، واللہ مذاق۔ تو برو ڈنی ملکاں، ای ہما وڑا قرآن وانا کہ مخلوق ہمیں جو پشتا اوشتا، ہمیں وڑا یاد کنا قرآن۔ کئیوں جاگہ آنا یاد بیت، امام انچو وش وش وانی۔ من نزانی مارا چون انت۔ او دگہ یک گپی، چو ساری بلکہ میں گپ بین نہ جتا، میں یک گپی سوچتا۔ ہر ملک ءَ برو، چاہے تو پاکستان ہمیں جو اردو گپ جننت، ای بھی کدی ای گپا نہ جنا جو میں بلوچ جنا، بھئی ما روگاں ترابی جنگ ءَ۔ تو ترابی جتا، ما ترابی جتا پیداکاں۔ برو نے ترابی جن، برو نے ترابی جنن نے۔ یعنی عجیب، یک روچے تو اشکتا کہ اردو والا گوشتا، چلو جاتے ترابی مارنے، ہم ترابی مار کے آ رہے ہیں، ہم ترابی مارنے جا رہے ہیں، تو ہچبر نہ اشکتا۔ اے نماز ترابی، حالانکہ اے لفظ بلوچی لفظ ٹھیک ہے، من زانے کہ اے لفظ مطلب چی شما گوشگ لوٹے، یعنی ترابی وانگ، بلے لفظان احترام است۔ آ تئی پتیں، آ تئی والد صاحبیں، آ تئی ماتے مردیں، فرق بوت۔ ماتے مرد دگہ چیزی، حالانکہ ہمیں پتیں، تو ماتے مردیں، آ روچی نکاح داتا ملا۔ آ روچی نکاح بوتگو۔ لیکن فرق ایں، تو کرا بگو آ تئی ماتے مردیں، قسم اگر آ گوں تو مڑت نہ کن، ترا ناپسند ضرور کن۔ برو نے ترابی جنگا، زانہ چی ترابی، زانہ چی کہ ترو جنے۔ چی ہچبر عرب نگوشتی، نگوشی کہ نضرب الترابی، ضربنا الترابی، واللہ نگوشی، حالانکہ ہمیں لفظ ہے، ضرب یضرب ضربا، ہمیں لفظ استعمال بی۔ لیکن آ نگوش، آ گوشاں صلینا الترابی، صلیت الترابی، ادب سرا۔ میں بلوچانی کرا نہ کس نگوشی مری ترابی وانگا، گوشاں بلے کم، ترابی جنگا مر رہی۔ تو خدائے دوستیا ای لفظا ختم کنت۔ ای لفظا ختم کنے۔ ای لفظ محترمیں لفظ نہیں پہ تراویح نماز دیما۔ واللہ محترمیں لفظ نہیں۔ تو ای لفظا وتی توکا چی ختم کنت۔ برو نے بھئی تراویح وانگا۔ برو نے تراویح نماز انت۔ ما تراویح وانتا الحمدللہ پیداکیں ادب سرا۔ تو بہرحال کہ گوشگے مقصد منی ہمیشیں کہ چونیں انسان کہ تو سجے روچ روچگیں بلے نمازی توری۔ کئیوں مردم من سوال کتا، واجہ من ترابی دوشی نہ کتا گڑا من روچگ بی بی؟ من دل ترابی نہ لگی گڑا من روچگ بی بی؟ من ترابی مطلب شے کہ منا مطلب واک نہ کن گڑا منی روچگ بیت؟ تو مسئلہ بسمجھت۔ تراوی گوں روچگا مشروط نہیں۔ انچو کہ وضو گوں نماز مشروط انت، ترا وضو نہ بوتی نماز نہ بی۔ بلے تراوی گوں روچگا مشروط نہ انت، سحور گوں روچگا مشروط نہ انت۔ اگر یکے تراوی نہ وانت، اگر یکے سحور نہ کو، بھی روچگ آئی سرا فرض انت۔ روچگ الگ اللہ عبادتی، تراوی الگ اللہ عبادتی، اور سحور بھی الگ اللہ عبادتی۔ سحور ہم عبادتی، دبوج ہم عبادتی، گپا یاد بدارے۔ ای نہیں کہ تو بسمجھے کہ سحور عبادتی نہیں۔ سحور کے حکما چی تو کنگا ہے؟ اللہ رسول فرمائنگا ہے، "تسحروا فإن في السحور برکة۔" اللہ رسول فرمائنگا ہے، سحور بکن، سحور را برکت مان۔ واجہ فرمائنگا ہے کہ شمئے توکا ہرکا افطار جلدی کنتے، انچو کہ روچ بکی آ افطار وتی کنتے، مطلب اشیں کہ آ خیر سرا انت، تو افطار بھی عبادتی۔ عبادت ضرور نہیں کہ درو تو نیت بہ بندے، عبادت انت۔ ذکر بھی عبادتی، تلاوت بھی عبادتی، یک مردمی آر گوں خندہ پیشانی پیش آہگ بھی عبادتی، کجام بھی کلمہ خیر گشگ عبادتی۔ عبادت مطلب اسے محدود نہیں کہ گرنچکے توکا انت۔ عبادت یک بلائیں جامع و مانع چیزی۔ تو منی عزیزاں، وتی نماز نہ کنگ، نماز و پوری سال فرض ہیں، روچگ صرف رمضان یک ماہ یا فرض ہیں۔ اللہ یک فرض یلہ دنت، دومی فرض زوریت، یہ عجیب۔ تو بہرحال اگر کسی تراوی نہ کن، لیکن آئی سرا روچگ فرض انت، کسی سحور نہ کتا بھی روچگ فرض انت۔ تراوی بلائیں عبادتی، من قام رمضان ایمانا و احتسابا غفر له ما تقدم من ذنبه۔ ہر کا تراوی وانی ایمان گما، شوق گما، محبت گما، آئی ساری درسیں گناہ معاف بنت۔ آیا یہ گونڈیں ثوابی کہ تی گناہ معاف بنت؟ یہ گونڈیں ثوابی؟ تو تراوی یک بلائیں ثوابی۔ لیکن ما اشرا بوجھ سمجھتا۔ یک رندی یکے گوشی منا وشیں لفظ ہمیں وش بی، وقتی گوشگ بی صلاۃ الوتر۔ گوشی منا ہمیں سک مزہ دا۔ یعنی سجیں ترابی بزگ بوریں، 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 گوشی پچک کدی بوشی صلاۃ الوتر۔ اے لفظ منا سک گوشی وش بی۔ چہ زان کہ اشی اسی بعد نون روگی ہے نا۔ تو مقصد چہ بوجھ سمجھتا من تو نماز۔ من تو نماز را یک بار سمجھتا۔ تو منی عزیز، بار سمجھ کر نماز کنگی نہیں۔ نماز اگر تو بار سمجھے گڑا فائدہ چی بو؟ سبحان اللہ، واجہ فرمائیں، من حافظ علیہا کانت لہ نورا و برہانا و نجاتا۔ ہر کجا مردم وتی پنچ وقت نماز پابندی کائیں، نماز آئی واسطہ نوری بی، دلیلی بی، نجاتی بی۔ نماز آئی واسطہ بلائیں ٹریں دیمپانی بیت، آئی واسطہ بلائیں نور و ہدایتی بیت۔ کدی؟ یوم القیامہ، قیامت روچا۔ قد عظمت فللأمجاد بانيها، ومن يسعى إلى